اودي ذات نو من تے صفات نو من سبحان اللہ کیا کو سبحان اللہ سبحان اللہ اودی ذات نو من کیونکہ سیرت پروگرام توجہ فرمائشو اودی ذات نو من تے صفات نو من معجزات نو من برکات نو من کمالات نو من اودی ذات نو من تے صفات نو من معجزات نو من برکات نمان کملات نمان اودی آل نمان اصحاب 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 نمان فقط ایک نئی چار بنات نمان فقط ایک نئی چار بنات نمان فقط ایک نئی چار بنات نمان اودی عقیدے دی گل اودی راز ہے اقدس وچ طاہر بندہ بن ون پاک حیات نمان اودے روز ہے اقدس اودے اہل نمان اصحاب نمان فقط ایک نہیں جا ربنا آدم من او کنا عرش تیرا نلکے دیا سر میرا جبلی میرا جبلی اس رات نمان میرا جبلی اس رات نمان اودے راز ہے اقدس وچ طاہر پاک حیات اے بندہ بن ون پاک حیات نمان بندہ بن ون پاک حیات نمان حسن عید دنانے دی میں شان سنے دا سبحان اللہ حسن عید دنانے دی میں شان سنے دل کو سکون ملتا ہے نوران کرو تازہ نال دل کو سکون ملتا ہے کنا جدا اس میں محمد دا میں ورد کرے دا جدا اس میں محمد دا میں ورد کرے دا حسن دلانی دی میں شان سنے نا پڑ پڑ کے دے نہ سینے اٹھرے نا حسن دلانی دی دور نصیب یتیب ہوندا چا کو سبحان اللہ بلند باد سبحان اللہ ہوندا دار نصیب یتیب ہوندا میں سیدا ایک ایک پل دے دا او دے ہر دے اے بڑا دے دا پنین دے ظلم دے وال دے دا او دے پتھر دی خوشبو سکتا اندھی اکھ مازاغ کچل دہتا اندھا روفی وال کنا سننا اندھے چہرے نور دے چھل دہتا حسن دینا نے دی میں شان سنے دا پڑ پڑ گئیوں دے نغوں میں پڑ پڑ گئیوں دے نغوں میں سینے حسن دلانی دی حسن دلانی دی حسن دلانی ایک شیر شان اہل بیت دے اور ایک شیر شان صحابہ دے اگر سمجھ آئے محبت اللہ کرے